السلام علیکم، میں راشد لطیف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل راشد سرائیکی۔ امید ہے تساں سارے خیر خیریت نال ہوسو۔ جیڑھے ساݙے چینل تے نویں نویں، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن دی گھنٹی کوں دبا ݙیو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تاں ہݨ کرݨے پئے اساں ویڈیو شروع۔ تے ٹائم تھیندا پئے شام دے 6 the time تھیندا پئے۔ میں اتھاں آیا وداں اپݨا خود تے اتھاں ݙیکھݨ آیا وداں رقبے تے ہل مارے پن یا کونا۔ ٹریکٹر والے کوں آکھا ہاسے تاں او فی الحال آیا کونی اتھاں ہل مارݨ کیتے، رقبہ اوویں لاتھے تھیا۔ تے تساں پچھوں نظر آندی پئی ہوسی، اے دھند ہے ساری چار چودھاروں۔ ساݙے علاقے دے وچ سردیاں سٹارٹ تھی چکے ہن اور دھند وی تھیوݨ شروع تھی چکی ہے اتھاں۔ تہاݙے علاقے وچ دھند شروع تھی چکی ہے، کمنٹ وچ ݙسیسی کتھاں کتھاں کیڑھی کیڑھی جاہ تے دھند شروع تھی چکی ہے۔ تاں رقبے کوں تاں ݙٹھے سے، پروں کھڑ کے ݙٹھے سے، نال ڳئے کونی سے، مزید ݙلدے سے نال ونڄ کے ݙیہدے سے ٹریکٹر ہل مار ڳئے یا کونی مار ڳیا۔ تاں ہݨ ݙلدے پئے سے انہائیں تے۔ فائنلی ویورز، ہݨ رقبے تے پہنچ چکے سے۔ ایں رقبے تے اتھاں ہی آوݨا ہئی ٹریکٹر ہل مارݨ کیتے۔ لوکیں دا پروں ڈرلاں تھیندیاں پن، ٹریکٹر اݙوں ہک چلدا ودے۔ تاں نظر آندا پیا سی یا کونا، دھند ہے، دھند دے وجہ کوں نظر آندا پیا سی۔ لوکیں دیاں ڈرلاں تھیندیاں پن، ساݙے اڄݨ ہل مارݨ ہن۔ اساں ٹریکٹر والے کوں آکھے سے، ترے چار ݙینہہ پہلے آکھے سے، جݙݨ اوکوں میں نے آہدے سے، او ایہا ڳالھ کریندے جو اساں سویرے آسوں، سویرے آسوں، شام کوں آسوں، بس شام سویرے کرے۔ ہݨ سویرے بس اپݨا کھڑسوں، انہیں نال تھیسوں، ٹریکٹر والے نال پچھے نال کھڑنا پوندا ہے، ٹریکٹر والے نال تے او ہل مرین۔ تاں سویرے آسوں انہاں دے کولوں اتھیں آن کے انہاں کوں نال پل کے گھروں ویسوں گھن آسوں، گھروں گھن کے آسوں اتھیں انہاں کوں آکھسوں ہل ساکوں مار ݙیو رقبے دے اتے۔ رقبے باقی سارے تیار تھی چکے ہن اور اتھاں او جاہ تے میں آکھنا جتھاں انہاں بھا لائی، پچھلی ویڈیو چ تساں ونڄ کے ݙیکھسو میں بھا لائی ہے اتھاں، اوندا ٹائٹل ہے آگ سے کھیلنے والے خطروں کے کھلاڑی۔ تاں اے اپݨا اتھاں ہی بھا شا لائی میں رقبے تے، تے او ہالے تک لاتھی ہے تے ہل شل کونی سے مارے۔ تاں جیلے ویلے جوں ہی آسن ہل شل مریسن، رقبہ سیٹ تھیسی، تاں ول پچھے رہیسی۔ تاں ہک ڳالھ بھائی تہاکوں میں ݙسینا پیاں، خبر غم ہے۔ تاں عمران خان کوں گولی لڳی ہئی۔ تاں عمران خان کوں گولی جو لڳی ہے نا، سارے بندے مطلب جتنے سوشل میڈیا تے کم کریندے پن اور فیس بک تے، ٹک ٹاک تے، جیڑھے جیڑھے ہن تے ہن پئے انسٹاگرام تے، تاں سارے نے ہکا یا عمران خان دیاں ویڈیو آیاں پن اور عمران خان دی سارا سب کجھ ݙتی پن، انہیں تصویراں چاڑھی پن۔ تے کوئی کیویں لکھی پئے، کوئی کیویں لکھی پئے۔ تاں یعنی کہ بس عمران خان کوں گولی لڳی، عمران خان زخمی تھی ڳئے، عمران خان جے تھی ڳئے، عمران خان وہ تھی ڳئے۔ کیا تہاکوں اوں بندے دا پتہ کونی جیں کوں گولی لڳی ہے، فوت تھی چکے، جیندی جان چلی ڳئی، اوندا نکڑا ٻال ہئی پیا، تے کیا او یتیم تھی چکے؟ تہاکوں اوندا پتہ کونی، صرف عمران خان دا پتہ ہے جیکوں ݙنگ تے گولی لڳی ہے اور گولی وی نکل ڳئی ہے، حالانکہ اوندی جان دا کوئی خطرہ ہی کونی، صرف ݙنگ دے اتے گولی لڳی ہے، پاؤں دے اتے تاں گولی لڳی ہے۔ تساں بس صرف ہک ایندے عمران خان دے اتے ایہو تھئے پئے وے۔ کیا اوندا تساں افسوس دا اظہار نہیں کریندے جیکوں گولی لڳی ہے، جیندی جان چلی ڳئی ہے، تاں اوندا افسوس اظہار کرو۔ تاں باقی سارے تساں جیڑھے وی ورکر ہیوے پئے جیڑھے وی، تاں میکوں افسوس تاں ہے، لیکن عمران خان کوں تساں صرف چاتی پئے وے۔ کیا عمران خان تہاݙے واسطے کوئی کجھ کریندا پئے؟ ہیں؟ لیکن میں ای نہیں اپݨا سوشل میڈیا تھرو میں ہی عمران خان دے انہاں خلاف نہیں ٻولدا پیا، کیونکہ میں کہ صرف اتنا تہاکوں ݙسا ݙیواں جیڑھا بندہ فوت تھی چکے، ٹھیک ہے نا، عمران خان دے کٹھے کھڑا جیکوں گولی لڳے، اوں ویلے موقع تے جاں بحق تھی چکے، تاں اوندے بارے کجھ افسوس اظہار کرو تساں، ٹھیک ہے نا، اوندے بارے کوئی پوسٹاں چاڑھو تاکہ انہاں دے گھر والیں کوں کوئی صبر ݙیوݨ والا کوئی ہووے۔ انہاں دے گھر والیں، انہاں دے یتیم ٻال ہن، چھوٹا چھوٹا ٻال ہے، میں تصویر لا ݙیساں سائیڈ کنے، تاں تصویر تساں ݙیکھو لڳی کھڑی سائیڈ کنے، تاں یا ایݙو یا ایں سائیڈ کنے میں لا ݙیساں تصویر، تساں تصویر کوں چیک کرو۔ تاں کیا او یتیم چھوٹا ٻچہ ہے، نکڑا، او یتیم تھی چکے، تساں کیا اوندا افسوس اظہار نہیں کر سڳدے؟ تاں بہرحال بس اتھاں ہی اساں ٻہوں ملا ڳالھیں تھیندیاں ویندیاں، ویڈیو وݙی لمبی تھیندی ویندی ہے۔ تاں ویڈیو دا کرنا اتھاں ہی اینڈ۔ امید ہے کہ اڄ دی ویڈیو ساݙی تہاکوں اچھی لڳی، جے ساݙی ویڈیو اچھی لڳی تاں ساݙی ویڈیو کوں لائک کریسو اور شیئر کریسو، دوستاں نال شیئر کریسو۔ انشاءاللہ ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔